السلام عليكم، رانا على بلاطو ستي بيري تخمني ان شاء الله ولاية. كنا تهود centre ville. غير هما حابسين. علي ميرامار على اليسرى عربي بن ايدي. قال لك خرجوا قانون تالي يعصوا الوطن عندهم 6 شهور حبس ومنا وكاع مالهم هادو. au moins نظموهم، au moins نعطيهم كارطة les impôts يخدم بال ticket، ماشي غير هكا. مثلا فيها كتزير فيها. مسجد زين العابدين. طاحت ولا طيحوها ولا كنستوى نشوف فيها. إلا كيديروا لجنة تاع مهندسين خدمتهم شواله، يدوروا يديروا programme، يدوروا على كاع الحواش القدم اللي في وهران ويشوفوا الحوش اللي راه في ال risque، الحوش اللي باغي يطيح، الحوش اللي مازال يطول، الحوش اللي مركوب، الحوش اللي عارفينه بلي صايرة راشي وراه باغي يطيح، يخرجوهم يهدموهم يعاودوا يبنوا يعاودوا يردوهم ولا يوفروا لهم في بلايص ملاح، ماشي يقلعوهم من ال centre-ville ويعطوه في قريب معسكر. Tu vois? في ليلتنا بلا ما بصح. مارغريت.